مدارا خیرد را برادر بود، خیرد بر سر جان چو افسر بود. درود به یکایک شما جمع بیننده های عزیز و ارجمند، کل شوقمندان شو برنامه های ذهنی. اینک باز از میان روزها سپری گشت و ما و شما قرار داریم در نشر نو برنامه میزانی خیرد، برنامه انتلکتوالی که در آن سوال برای دریافتی کلمه پیشنهاد می‌گردد. یادآور می‌شویم برنامه مذکور با مقصد ارزش‌گذاری به تاریخ و فرهنگ زبان دولتی، سینمای ملی، بلند برداشتن ذوق جوانان به کتاب و کتابخوانی، اینچنین تحکیم حس خودآگاهی آنها منظور شما می‌گردد. امروز با برنامه ما آمدن یک گروه خواهشمندان جوانان با خواهش و ذوق از دانشگاه دولتی омузгории توجیکستان. حضور همه جوانان را به شو برنامه ذهنی میزانی خیرد خیر مقدم میگوییم. خوش آمدید. و اکنون چون انعنه این برنامه در آغاز میسازد یک معرفی کوتاه داشته باشیم و پس آن میگذاریم به سوال ها. مرحمت، دسته امروزه را کی معرفی میکند؟ آغازی همه کار سلام است. مجموعه سلام احترام است. سلام درود به پایان خیش را به کل بینندگان تلویزیون سینما میرسانیم. ما یک قطار دانشجویان دانشگاه دولتی омузгории توجیکستان به نام استاد صدرالدین عینی، فاکولته تحصیلات ابتدایی، امروز به برنامه ذهنی میزان خیرد آمده میخواهیم دانش خیش را بسنجیم. بسیار خوب. فکر میکنم که یک شما نیز با خواهش و ذوق همین پیشه را اختیار کردید تا در آینده برای رسیدن به مقصدهای بزرگ به کودکان یاری بدهید. برای همه شما در کسب علم برای موفقیت خواهان هستیم و باوری داریم که یکایک شما در آینده همچون آموزگاران ورزیده برای پیشرفت علم و فرهنگ تاجیک خدمت ارزنده میکنید. فکر میکنم یکایک شما از بخش‌های برنامه واقف هستید، برنامه رو تماشا کردید، پیگیری میکردید و در میان شما هستند نفرانی که از بخش‌های برنامه واقف نیستند. همه ما برنامه را تماشا میکنیم، از تمام شرط‌های آن آگاه هستیم و خواستیم که دانش خیش را بسنجیم. بسیار خوب. چون همه اشتراکچیان ما از بخش‌های برنامه واقف هستند، فقط ما همین رو میگوییم که در مجموع در این برنامه 20 سوال پیشنهاد شما میگردد. فقط سری سوال ها اندیشه های خیش، زیرکی و کنجکاوی خیش را استفاده ببرید و کوشش کنید که در برنامه باقی بمانید. نفرانی که کوشش نمیکنند از برنامه اختصار میشوند. چون این قاعده های مرکب دارد، برنامه میزانی خیرد در دور اول فقط 7 سوال پیشنهاد میکنیم و اون نفرانی که به مقدار زیادی سوال ها به 2 سوال پاسخ درست پیشنهاد میگردانند اشتراکچی دور دوم میگردند. با یکایک شما ما برای موفقیت خواهان هستیم. بگذار طالب بلندی کند و بهترین ها به دورهای گوناگون راه خط بگیرند. اکنون دور اولی برنامه آغاز می شود و چون یادآور شدیم ما در این دور 7 سوال پیشنهاد میکنیم. بنابراین شما نیز کوشش کنید تا زیرکی خیش را به کار ببرید تا به دور دوم راه خط بگیرید. سوال اول چنین است: دشمنی، عداوت، دشمنی که در دل باشد کلمه از 3 حرف عبارت است: انتقام، قصاص، جنگ، محاربه و همچنین نام یکی از فیلم های وطنی است. کلمه از 3 حرف عبارت است. دشمنی گفتیم، عداوت گفتیم. شما تصور کنید که یک نفر به شما خیانت میکند و انا همین دشمنی او هیچگاه از دل شما دور نمی شود. شما نسبت او چی دارید؟ مرحمت. چین گفتند اینجا. جنگ، محاربه را نیز کین میگویند. کین میگفتند که از بیشه نارون تا به چین سواران جنگند و مردان کین. بله، به افتخارشان شرط میکنیم. کیان؟ سوال دیگر: کچ خمیده کوس پوشت. کلمه از 4 حرف عبارت است. نام بودخانه و نام سرای قدیم در ترکستان، نام دریا در هندوستان. کلمه از 4 حرف عبارت است. روم.
متاسفانه. خب انسانی که کوز پشت است، خمیده است، نسبت همین گونه نفران همین کلمه رو روا میبینند و این چنین نامی بودخانه بوده است در سرای قدیمی در ترکستان و در هندوستان نامی یکی از دریاهای بسیار معمول است که اکثریت مردمی همین هندوستان با همین دریا خاطره های بسیار قوی خویش رو دارند. خب همین کدام دریا است؟ گنگ باشه. گنگ گفتند. چونین رسیدن نزدیک گنگ که آن بود خرم سرای درنگ گفته است فردوسی. واقعا این کلمه گنگ بود. سوال نوبتی. اندک، کم کلمه از 4 حرف عبارت است. جنبش رگ انسان و حیوان که از حرکت دل به وجود می آید. وضعیت سیاسی و اقتصادی و فرهنگی جهان، یعنی وضعیت سیاره را شما می خواهید چون تحلیل بکنید و شرح بدهید. از شما میگوید همین کلمه رو استفاده میبرید. این کدام کلمه است؟ جنبش رگ انسان و حیوان را ما چه خیلی معین میکنیم؟ نبض گفتند اینجا. چه خیلی وضعیت سیاسی و اقتصادی جهانی را شما شرح. امید عافیت آنگه بود موافق عقل که نبض را به طبیعت شناس بنمایی. بله این کلمه نبض بود. بله. سوال دیگر پیشنهاد می شود. شهر در ایران مرکزی کلمه از 7 حرف عبارت است. یکی از زادگانش در ختلان زمین خواب است. داننده همه چیز را گویند با پسوندی این نام ناحیه. نام ناحیه در توچیکستان می شود. داننده همه چیز را چی می گویند؟ یکی از بزرگان بسیار معروف، فیلسوف، عالم، عارف بسیار معروف ما است. در شهر کلاب خواب است. شما رفتید باره به شهر کلاب؟ همدان. بله همدان میگفتند آخر به افتخارتون کردید. این کلمه همدان بود. یک اشتراکچی ما علاقه راحت گرفتند به دوره دوم و اکنون دیگر با سوال‌هایی که در دوره اول پیشنهاد میشند حقوق جواب دادن را ندارند. شما باید با دیگر دوستانتون امکانیت بدهید تا در برابر شما با دیگر دورها راحت بگیرند. سوال نوبتی چنین است. عمارتی که ستون ندارد کلمه از 7 حرف عبارت است. نام کوه است در نزدیکی کرمانشاه و طبق روایت ها دستورهای دارای یک نقش و نگار و خطهای میخ قدیم در آن حکاکی شده است. نام کوه در داستان خسرو و شیرین. این کدام کوه است؟ فکر میکنیم که شما داستانهای عاشقانه را میخوانید، توجه دارید. بیش از پیش جوانانی هستید که کوشش میکنید برای رسیدن به موفقیت‌های نوبنو علمی ادبیات‌های گوناگون را مطالعه کنید. چون شما آموزگاران آینده هستید، واقعاً باید شما چنین داستان‌ها را خوانده باشید. کوه چی است؟ بیستون گفتند اینجا. در بیستون زیناله من گر صدا فتد نالد زی درد کوه جدا کوه کن جدا گفته از جامعه. واقعا این کلمه بیستون بود. جرغاتی که گوپی زده روغن آن گرفته شده است. ماستی بروغن کلمه از 3 حرف عبارت است. پوپیسه تهدید سخنهایی برای ترسانیدن کسی گفتن. دوغ گفتند اینجا. یعنی تهدید پوپیسه رو دوغ میگویند. دوغ زدن میگویند. جنگ کردن دوغ زدن. تهدید میکنند یعنی دوغ میگویند. دوغ میگفتند. زر کسی در بهانه تیز هوش است کس نگوید که دوغی من
туруш аст. Окей. کلمه دروغ بود. یک سوال منطقی ما پیشنهاد میکنیم. شما کوشش کنید که اکنون با این سوال جوابی درست پیشنهاد کنید. چی در یک وقت میتواند بیستد، حرکت کند، آویزان شود و اینچنین خواب رود؟ ساعت خواب رود. بله. ساعت گاه وقت از کار میماند. گاه وقت از کار میماند. بله. ما با جرأتشون کف میکنیم. خوب تماشابینان عزتمند، همین طور در دوره اول ما جهت انتخاب نمودن 3 اشتراکچی 7 سوال پیشنهاد کردیم و چگونه که شاهد بودید ما 3 اشتراکچی رو از میان 7 اشتراکچیمون انتخاب نمودیم و چی کنیم که این واقعا رقابت ذهنی است و باید تنها بهترین ها با دورهای گوناگون رو خط بگیرن. فکر میکنیم که امروز شما رو هفتادن نیستید، آمدن تا به اینجا علاقه غالبیت است و فکر میکنیم که باز در نشرهای بعدی برنامه می آید و باز در چنین میدان ها چنین رقابت جالب و ارزنده نشان میدهید. برای آمدن هایتان اظهار سپاس. خوش آمدید. تماشابینان عزتمند، شما ادامه شو برنامه ذهنی میزانی خیراد رو تماشا میکنید و ما یادآور میشیم که امروز در برنامه ما دانشجویان بخش تحصیلات ابتدایی دانشگاه دولتی омузгории توجیکستان رقابت ذهنی میکنند و همکنون بخش اولی برنامه ما به انجام رسید و چگونه که شاهد بودید ما از میان 7 نفر 3 اشتراکچی 3 گل دختر رو انتخاب نمودیم که در دوره اول نسبت دیگر اشتراکچیان توانستند با 2 سوالی پاسخی درست پیشنهاد گردانند و اکنون فرصت هست که با آنها یک شناسایی کوتاه داشته باشیم و پس آن ما میگذاریم با سوالها. مرحمت، ما تا جای با سربان دسته در دوره اول شناس بودیم. من عبدالکریمова مملکت دانشجوی دانشگاه دولتی омузгории توجیکستان با نام استاد صدرالدین عینی در کورس 2 تحصیل می‌نمایم. فاکولته تحصیلات ابتدایی. بسیار خوب مملکت. و این زمان تحصیل ها چگونه پس سر می‌شود؟ تحصیل ها خوب است. ما از قفای یعنی امتحان های خوش هستیم. بله. تیاری ها به امتحان. بسیار خوب و ما باوری داریم که شما با سر بلند امتحان ها رو به انجام میرسانید و به تعطیل میبرید. خوب با اشتراکچی دیگر شناس میشیم. مرحبا. دولت و علیها هستم، دانشجوی کورس دی دانشگاه دولتی омузгории توجیکستان با نام صدرالدین عینی. شما نیز در بخش تحصیلات ابتدایی تحصیل میکنید؟ همراه مملکت؟ بله، اون کورس هستیم. یعنی چگونه بود انتخاب کردن چنین یک پیشه؟ از خورده دوست می داشتم به کسب معلمی و در همین سپردم حجت‌هایم را و در دانشگاه омузгории گذاشتم. خوب با اشتراکچی سوم شناس میشه. مرحمت. شریف زاده محوش هستم، دانشجوی کورس دوم اختصاص تحصیلات ابتدایی دانشگاه دولتی омузгории توجیکستان با نام استاد صدرالدین عینی. خوب محوش چگونه بود انتخاب شما؟ از خورده میخواستم که مثل پدرم омузгор شوم و این کسب را به نهایت دوست می‌داشتم و به آرزوی خودم رسیدم. بله، یعنی شما در عائله زیایی به دنیا آمدید، بواسطه پدر омузгор بودند و بله. خواستید که پیروهای پدر را ادامه بدهید. بله. باوری داریم که شما همچون فرزند صادق پدر پیشه پدر را ادامه میدهید و برای رسیدن به مقصدهای بزرگ البته خدمت ارزنده و برجسته میکنید. برای شما در کسب علم موفقیت‌های بی‌نظیر تمنا میکنیم. محوش، علیها و مملکت 3 اشتراکچی خیلی هم فعال برای هر 3 شما ما کامیابی در بخش دوم تمنا داریم و یادآور میشیم که ما در این دور با هر یک شما 3 سوالی پیشنهاد میکنیم. در مجموع 9 سوال، یعنی از میان شما هر کسی به مقدار زیادی سوال ها پاسخی درست پیشنهاد میگرداند. اشتراکچی دور سوم شو برنامه اینتלקטואلی میزونی خیراد میگردد و در این بخش شما امکان دارید اینچنین از وقت استفاده ببرید. یعنی سر سوال ها اندیشه های خویش را جدی بکنید و پس آن اندیشه یگانه خویش را منظور کنید. سر و سیمه نشوید. مهمتر از همه به سوال دقت بدهید. خلاصه ما سوال اول رو از کی آغاز کنیم؟ از محوش، علیها یا مملکت؟
аз маҳваш оғоз кунем. чоҳҳои қаторӣ аз зери замин ба ҳам пайваста ки оби онҳо рафта рафта ба рӯи замин баромада равон мешавад. калима аз 5 ҳарф иборат аст. номи маҳалла дар шаҳри Кӯлоб, номи деҳа дар ноҳияи Данғара будааст. яъне шумо бештар такя кунед ба номҳои чоҳҳои қаторӣ гуфтем ки онҳо аз зери замин мебароянд ва рафта рафта ба рӯи замин баромада равон мешуданд. чоҳҳои қаториро чӣ мегуфтанд? чашма. яъне чашмаро чоҳи қаторӣ мегӯянд. аз вақт истифода мебарем ё гузинаи асосӣ ҳамин аст? ягона ҷавоб ҳамин аст. чашма. тағйир дигар намедиҳем. намедиҳанд маҳвашбону. аз умури ғариба ки дар Туркистон мушоҳида кардем он буд ки амири араб дар як фарсанги сайрон 2 корез ҷорӣ карда буданд. чунин ба қалам додааст ин калимаро Зайнеддин Маҳмуди Восифӣ дар бадоил вақоеи хиш. ин калимаи корез буд. ҳеҷ гап не. ҳоло 2 саволи дигар дар пеш аст. номи даште дар шимоли ғарбии баҳри Хазар. калима аз 6 ҳарф иборат аст. номи қавме дар шеъри Бозор Собир, забони модарӣ. ин калима бевосита дар мероси бои устод Бозор Собир дар шеъри забони модариашон дида мешавад. ин кадом калима будааст? номи қавме будааст ва инчунин номи даште дар шимолу ғарбии баҳри Хазар будааст. савол фаҳмо аст? на танҳо дар эҷодиёти устод Бозор Собир, балки дар ашъори бештари мутафаккирони мо аз ҷумла Фирдавсӣ низ чунин қабила, чунин мардум, чунин мавзеъро ном гирифтанд бузургони мо. хулоса барои фикр кардан шумо 10 сония вақт доред. вақт рафт. вақт ба анҷом расид. чӣ гуна гузинаҳо ба фикр омаданд? чизе омад ба хотир? ҷавоб дорем ё не? ҷавоб надорем. ба густахми нузар супурд он замин, зи қипчоқ то пеши дарёи Чин. даштҳои қипчоқ мегӯянд. боре фаҳмида будед ё не? ин калимаи қипчоқ буд. мутаассифона охир. саволи навбатӣ пешниҳод мекунем ба мамлакатбону. савол чунин аст мамлакат. бубинем ки ин калима чӣ гуна маъниҳоро дар худ доштааст. ҳам ғарб будааст, ҳам мағриб будааст, ҳам шарқ будааст, ҳам машриқ будааст. калима аз 6 ҳарф иборат аст. номи қадими вилояти Балх. номи қадимаи вилояти Балх чӣ буд? тарафи ғарб? имрӯз номи яке аз шаҳрҳои мо аст. агар мо гаҳвораҳои тамаддуни тоҷиконро дар таърихномаҳо ба назар бигирем, пас ана ҳамин шаҳр яке аз шаҳрҳои бисёр ҳам қадимӣ ва хеле ҳам бо тамаддуни ғании мо маъруфият дорад дар таърих. ховарзамин мегуфтанд. яъне офтоб ҳамеша дар ин шаҳр дар қиём буд ва ҳар пораи хокашро зархез кардааст то ба имрӯз. барои фикр кардан мамлакат шумо 10 сония вақт дар ихтиёр доред. вақт рафт.
وقت به انجام رسید زمین خورشیدی است دیگه مگر خطا نمیکنیم. به همین خاطر آن را هم مغرب هم شرق مشرق میگویند، یعنی جایی که آفتاب از اونجا طلوع میکنند. جواب یگانه شما چی است؟ اسفره. اسفره میگویند دخی. جواب یگانه اسفره است. چو خورشید در باختر گشت زرد، شبی تیره گفتش که از راه گرد، گفته از فردوسی. یعنی در همین بیت فردوسی نیز واضح می شود که وقتی خورشید یعنی در باختر طلوع می کند، شب تیره دیگر از خاطر می رود. شب تیره گفتش که از راه گرد. ولی واقعا از گذشته تا به امروز یعنی خاورزمین این باختر است، شهر قدیمی ما است و به همین خاطر نیز باختر امروز یکی از شهرهای بسیار قدیمی و سرحاصل ما است. سوال نوبتی پیشنهاد می شود به مهوش. مؤنث کلمه قهر کننده، غضب کننده، خشمگین. کلمه از 6 حرف عبارت است. غالب، بالادست، نام شهر، پایتخت یکی از دولت‌های عرب بوده است. باز قهر کننده را چی میگفتند؟ باز شما برای فکر کردن 10 ثانیه وقت دارید. وقت رفت. خب وقت به انجام رسید مهوش. چگونه گزینه ها به فکر آمدند؟ بیاید اول گزینه ها را بفهمیم. غمگین یعنی چنین پایتخت است در مملکت های عرب. خلاصه جواب یگانه چی است؟ نداریم جواب. غمگین میگویند مهوش. ولایت بر همه آفاق منصور، سپاهت قاهر و اعداد مقهور. این کلمه قاهره بود. در شهر قاهره مصر فهمیده بودید این کلمه رو؟ پایتخت یکی از دولت‌های عرب گفتیم. این پایتخت مصر بود. شهر قاهره بود. کایر میگویند. و در همین شهر قاهره مجسمه یکی از فرزندان بسیار هم برآمند علم تاجیک الفرغانی نصب شده است که واقعا هم در پیشرفت علم خیلی هم حصه ارزنده گذاشته است و همین فرزند تاجیک در شهر قاهره مصر یک عمارت برجسته خویش نیلومتر را ساختند و همچون رمز قدرشناسی از زحمت‌های همین عالم تاجیک به واسطه مجسمه شون رو در شهر قاهره بنا کردند. و فکر میکنم این معلومات نیست برای شما جالب خواهد بود. سوال دیگر پیشنهاد میشد با اولیها. نام یکی از دولت‌های قدیمه. کلمه از 5 حرف عبارت است. از دریای جیهون یعنی امودریا تا خیتای حدود آسیای میانه و مردم ایران بوده است که به واسطه آن همین دولت در خود فرا می گرفته است و ذکر این دولت در شاهنامه نیز بسیار است. و آن همین کدام دولت بود؟ در شاهنامه مثلا این دولت رو افراسیاب اداره میکرد. این کدام کلمه است؟ توران. توران. کمک دیگر این که نام فرزند فریدون نیز با همین کلمه بسیار نزدیکی دارد. توران. تغییر دیگر نمیدیم. ما با افتخارش کافی. واقعا همین کلمه توران بود. بله. باید چنین باشد. یعنی وقتی با خودتون باوری دارید باید سری جواب استفاده کنید.
саволи дигар пешниҳод мешавад ба мамлакат бо ном. ҷои ҷамъ шудан калима аз 6 ҳарф иборат аст. ҷои шаҳид шудан мазор, қабри шахси шаҳидшуда, номи яке аз шаҳрҳои калонтарини Эрон. яъне имрӯз қисмати зиёди саволҳои мо вобастагӣ мегирад ба номи маҳалҳо, шаҳрҳо. ва инчунин мо дигар саволҳо низ дорем, яъне саволҳои мантиқӣ низ дорем. хулоса ин кадом ҷавоб аст? аз вақт истифода мебаред? теҳрон. ҷавоб ягона теҳрон, тағйир дигар намедиҳед. ба машҳади ӯ ки мавҷи хун буд, он сӯхта дил мапурс чун буд. гуфтааст. ин калимаи машҳад буд. яке аз шаҳрҳои калонтарини Эрон ин шаҳри машҳад аст. саволҳои сеюм акнун пешниҳод мешаванд ва ҳамин тавр мо оғоз мекунем бозам аз маҳваш боло. соҳиби табрезӣ гуфтааст қафас мурғ ба ҳар ҷо ки равад он ҷо барояш чӣ аст? калима аз 6 ҳарф иборат аст. ҷои хушбоду ҳаво, боғ, боғча, гулистон. номи яке аз китобҳои маъруфи Саъдии Широзӣ. бӯстон. бӯстон, тағйир дигар намедиҳем. пой дар занҷир пеши дӯстон, беҳ ки бо бегонагон дар бӯстон. воқеан калимаи бӯстон. саволи дигар пешниҳод мешавад акнун ба олиҳа. қаҳрамони халқи тоҷик ки зидди муғулҳо ҷангидааст. калима аз 10 ҳарф иборат аст. номи ноҳия дар ҷумҳурии Амон. Темурмалик. темурмалик. бале. аниқ зидди муғулҳо темурмалик ҷангидааст Бале. ё спитамен? не Темурмалик. девашти чӣ? не восе чӣ? не манам Темурмалик. шумо темурмаликро интихоб мекунед? бале. ин ҷавоби ягона аст. бале. олиҳабоно мегӯянд ин калимаи темурмалик аст. пас мо ба ифтихорашон сар мекунем. воқеан ҳам ин калимаи темурмалик буд. саволи дигар пешниҳод мешавад ба мамлакат. ва ёдовар мешавем ки бештари саволҳои имрӯзаи шоҳбарномаи зеҳнии Мизони Хирад алоқамандӣ доранд ба номи шаҳрҳо ва маҳалҳо. иҳота кардан, муҳосира, печонида гирифтан, ҷои мустаҳкам, қалъа, девори қалъа. имрӯз номи шаҳр дар Точикистон. иҳота кардан, муҳосира, печонида гирифтанро чӣ мегӯянд? воқеан яке аз шаҳрҳои хеле қадимаи мо аст ва дар дохили ҳамин шаҳр яке аз қалъаҳои хеле ҳам маъруфи мо аст ки дар он ҷо инчунин филмҳои ватании мо низ рӯи навор оварда шуданд. аз ҷумла филми қисмати шоирро низ қисмати бештари саҳнаҳое ки алоқамандӣ ба саҳнаҳои ҳоким доранд бевосита дар ҳамин қалъа гирифтанд. коргардони маъруфи мо барои кимёгар гуфтем калима аз 5 ҳарф иборат аст. ҳисор. ин шаҳри ҳисор аст. ба сӯи ҳисори диш андар кашид, биёбони бераҳ сипаҳ густарид. бале. ифтихорашон каф мекардем. дар ҳақиқатам калимаи ҳисор буд. ҳамин тавр тамошобинони иззатманд давраи дуюми шоҳбарномаи интеллектуалии Мизони Хирад ба анҷом расид ва чӣ гунае ки шоҳид будед, мо дар миёни гулдухтарон 3 саволӣ пешниҳод намудем. ҳар яке тавонистанд ба саволҳо, андешаҳо ва гузинаҳои хешро пешниҳод кунанд ва ҳамин тавр бо бартарии 2 ҷавоб олиҳабону иштирокчии даври сеюми шоҳбарномаи зеҳнии Мизони Хирад мегарданд.
ҳам ба маҳваш ва ҳам ба мамлакатбону ҷиҳати иштироки фаъолона дар шоу барномаи зеҳнии мизони хирад изҳори сипос мекунем ва аз ҷониби раёсати кор бо ҷавонон ва варзиши шаҳри душанбе ба шумо сипоснома ва инчунин медалҳои ифтихорӣ ва аз ҷониби нашриёти адиб бо дастгирии вазорати фарҳанги ҷумҳурии Точикистон ба шумо китобҳои хонданӣ аз ҷумла тахти вожгуни ҷалол икромӣ ва ҳамчунин хамсаи низомии ганҷавӣ тақдим мегардад. боварӣ дорем ки шумо ин китобҳоро мехонед ва ин китобҳо барои пешрафти донишу маҳорати шумо мусоидат хоҳанд кард. хуб, маҳваш ва мамлакатбону, албатта бозии имрӯзаи шумо хеле ҳам ҷолибу диданӣ буд. шумо худро аз дугонаатон, аз рақиби имрӯзаатон олиҳабону кам надонед ва чӣ кунем ки ин бозӣ аст воқеан ва имрӯз иштирокчии даври сеюми барнома интихоб шуданд дӯсти шумо ва акнун чӣ гуна таассурот аст, чӣ гуна андешаҳо аст роҷеъ ба бозии имрӯза? мехостам андешаҳои хешро кӯтоҳ баён мекардед. маромад. من مینداری خود را به کلی کارمندان تلویزیون سینما میرسونم که برای ما دانشجویان چنین برنامه ها را پیشکش می نمایند تا که ما اومده دانش خودمون رو سنجیم و ما از این مغلوبیت خود راه افتادن هستیم و میخواهیم که باز در آینده صفی چنین برنامه ها زیاد شود تا که ما اومده دانش خودمون را صیقل دهیم. بهترین اندیشه‌ها را اینجا ارائه کردن محوش بانو. خب مملکت چی میگه؟ мамлакат росӣ дар яке аз нашрҳои барнома аниқтараш дар мавсими сеюм ба фикрам омада буданд ва то ба чунин зинаҳо низ омада буданд ва хеле ҳам иштироки хуб доштанд ва имрӯз низ омаданд ба чунин як зинаи ифтихорӣ ва аз он давр, аз он барнома то ба имрӯз чӣ тағйирот эҳсос намудед? саволҳои навро аз худ намудам, яъне дар бораи чизҳое ки маълумот надоштам маълумот пайдо кардам. این برنامه بهترین برنامه بود. اول میاداری خیش رو به شما و به کلی کارمندان تلویزیون سینما میرسانم و با آنها میاداری خیش رو بیان میسازم که برای ما دانشجویان وقت خیش رو جدا مینمایند و ما رو یعنی به خواندن هدایت مینمایند. خوب سپاس میگویم هم به محوش و هم به مملکت. боварӣ дорем ин омадани шумо аввалину охирӣ нахоҳад буд ва боз дар нашрҳои баъдии барнома боз бо мо ҳамкорӣ мекунед, дар мавсимҳои навбатӣ меоед ва боз чунин иштироки ҷолибу арзанда мекунед. бори дигар хуш омадед. дӯстони иззатманд, мо дар даври сеюми шоу барномаи зеҳнии мизони хирад қарор дорем ва ҳамин тавр иштирокчии даври ниҳоии барномаи мо интихоб шуданд олиҳат давлатова, донишҷӯи соли дуюми бахши таҳсилоти ибтидоии донишгоҳи давлатии Омузгории Точикистон ба номи Садриддин Айнӣ ва ёдовар мешавем ки дар ин давр ба олиҳабону мо фақат 4 савол пешниҳод мекунем ва дар сурати посух гардонидан ба 4 саволи барномаи мо олиҳабону метавонанд дар баробари ба даст овардани диплом аз ҷониби раёсати кор бо ҷавонон ва варзиши шаҳри Душанбе инчунин соҳиби медали ифтихорӣ бигарданд ва ҳамчунин китоби хонданӣ аз ҷониби нашриёти адиб ба даст биёранд ва ҳамчунин ҷоми барномаи мизони хирадро. мо барои олиҳабону муваффақият хоҳон ҳастем дар даври сеюми барнома ва акнун саволҳоро пешниҳод мекунем. саволи аввал чунин аст олиҳа: мурғи даштӣ, мурғи титал ки дар афсонаҳо ошиқи сарв будани он машҳур аст. калима аз 6 ҳарф иборат аст. дар мавзеъҳои паррандапарварии мо чунин мурғҳоро то ба имрӯз парвариш мекунанд. ин кадом мурғ будааст? این مرغی سیمرغ می باشد؟ مرغی سیمرغ است. یعنی این مرغ تا به امروز گفتیم در موضع‌های پرنده پروری ما پرورش می شود. سیمرغ. ولی همونو سیمرغ میگویند. تغییر دیگر نمیدیم. نه. نمیدیم. خورش ها از کبک و تزروی سفید
بسازید و آمد دل پر امید. این کلمه تظاهر کن. هیچ گپ نی. سوالی نوبتی. عالم دنیا که تی کلمه از 5 حرف عبارت است. روی زمین، کره زمین، کنایه از همه خلق، تمام مردم جمعیت، ساخت جمعیتی، نام مردانه، نام هنرپیشه شناخته توجی که در فیلم من با دختری وا خوردم یکی از نقش‌های اساسی را بازیدند. این کدام کلمه است؟ روی زمین، کره زمین را باز چی میگویند؟ جهان. جهان میگویند. بله. جهان، دنیا، گیتی، عالم. جواب یگانه چیست؟ جهان. جهان تغییر نمیدهیم. ما با افتخارشان حرف میکنیم. وقتی الان این کلمه جهان بود. سوالی نوبتی. این سوالی منطقی است. چی کسی میتواند اسب و فیل را برداشته حرکت کند؟ کلمه از 10 حرف عبارت است. قسمت آخری همین کلمه نامی پرنده است. قسمت مابینی کلمه معنی درد، عذاب، عقوبت را افاده میکند. 10 ثانیه وقت در اختیار دارید. وقت رفت. جواب آمد و خودیر. بگفتن کلمه از 10 حرف عبارت است. شطرنج باز. شطرنج باز آخر. بله با افتخارشان حرف می‌زنیم. وقتی این کلمه شطرنج باز بود. سوال نوبتی. خدمتگار، نوکر، فرمانبردار کلمه از 5 حرف عبارت است. مطیع و فرمانبردار گردیدن. کنایه از من کمی نه، یعنی از خود انسان. خدمتگار، نوکر، فرمانبردار و باز بنده. بنده؟ بله. جواب یگانه بنده است. بله. تغییر نمیدیم. از وقت کار نمیگیریم. 2-3 روز شاهیت را چون شدم بسیط چاکر. و جهان نماند شاهی که چو چاکرم نیامد. تو چاکری کی هستی؟ نوکری کی هستی؟ فرمانبرداری کی هستی؟ خلاصه این کلمه چاکر بود. هیچ گپ نی؟ ولی امروز بازی شما فکر میکنم یکی از بازی های خیلی هم جالب و بهترینی شو برنامه ذهنی میزونی خیراد بود که شما توانستید در دوره نهایی با 2 سوال پاسخی درست پیشنهاد گردانید و این غالبیت رو برای شما تبریک میکنیم. اولی حبانو و از جانب ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه به شما دیپلم و همچنین مدال افتخاری، اینچنین از جانب نشریات ادیب با دستگیری وزارت فرهنگ جمهوری تاجیکستان به شما کتابی خواندنی که در آن اشعار برجسته شاعران مشهور مانند محمد اقبال لاهوری، خلیل الله خلیلی و اینچنین نادرپور گردآوری شدند تقدیم می شود و باوری داریم که شما این کتاب را با شوق و ذوق تمام می خوانید و البته که در آینده چون آموزگار می شوید برای پیشرفتی فعالیت شما مساعدت خواهد کرد. اولی حبانو آمدید تا با این زینه افتخاری و یک بازی خیلی هم جالب و شوق‌آور و ارزنده بود فکر میکنم و اکنون چگونه اندیشه هست راجع به بازی امروزه اشتراک دیگر دوستانتان و رقیبانتان؟ مرحبا. برنامه خیلی برنامه جالب بود و سوالها آنقدر دشوار هم نبودند. به سر و سیمگی دچار شدیم و از کارمندان این برنامه اظهار منتداری بیان میکنم که چنین برنامه ها را پیشکش میکنند و ما دانشجویان در این خیلی برنامه ها اشتراک میکنیم و دانش و مهارت خویش را میسنجیم.
чунин барномаҳо албатта минбари истеъдодҳои амсоли шумо аст ки меоед ва бо хоҳишу завқ донишу маҳорати хешро месанҷед. бори дигар барои шумо парвозҳои баланди эҷодиро таманно мекунем ва дар касби илм муваффақиятҳои беназирро таманно дорем ва фикр мекунем ки боз дар нашрҳои баъдии барнома бо ҳайати дигар дӯстонатон дар мавсимҳои нав меоед ва чунин иштироки хубу ҷолиб манзур мекунем. бори дигар хуш омадед. раҳмат. тамошобинони иzzатманд, мо ҳамин тавр омадем ба саволи тамошобин ва акнун саволи бинандаҳоро пешниҳод мекунем. савол чунин аст: моҳи 11 соли шамсӣ мутобиқи далб аст ки ба 21 январ 19 феврал рост меояд. калима аз 6 ҳарф иборат аст. гиёҳи дусолаи сабзранг бо гулҳои зардранг ки решаи он хусусияти табобатӣ дорад. рӯзи дуввуми ҳар моҳ дар гоҳшумории эрони қадим. тӯдаи барф ки дар асари вазиши бод дар қисмате аз кӯҳ ҷамъ мешавад ва ногаҳон сарозер мегардад. инчунин номи писари исфандиёр. нафароне ки аввалин мешаванд ва ҷавоби саволро ба муассисаи давлатии телевизиони синамо тариқи рақамҳое ки айни замон дар экранҳои шумо намудор аст пешниҳод мекунанд, онҳоро тӯҳфа интизор аст. дар ҳамин ҷо барномаи мо ба поён мерасад. ба якояки шумо сиҳатмандӣ ва сарбаландии бардавомро дар рӯзгор таманно дорем. то дидори нав. хайр.